أزو السلام تنبصحكم زخوركم تعزبتي كما يتمسيون لومي عصرت طر مشى استدلوا زينا ومسناد وحسنا لكم كريمنا لنا نمكتالكم بخبر زقدم إرمياس جبريل عليه بقدامنت أرستاتو بريزيدنت فيدرالاويت ريبوبليك صوماليا أبيرترا نايسرا مبصح يفتصمالو بوليس إرترا جمجام سراح بمكياد أب مدبات كلتشن أسران زتيو كفل ባህልን ስፖርትን ዘዋደው ናይ 5 ዓመት ስትራቴጂካዊ ውጥን ከም ዘነጸረ ገሊጹ ባይቶ ወከልት ህዝብ ኢትዮጵያ ንሙናን ወልቃው ብረት ገደብ ዝገብር ሕግ አጽዲቁ ሩሲያ ፈተነ ዝተራቀቀ ሚሳይል ዘጠቃልል ወታደራዊ ልምምድ አካይዳ حققت أكلات بريطانيا هاجرهم كاب أوروبا حبلت كتوت نزقرب أمامه دقيفهم أب ورحت حملة مسكرة من كلتشن 10 شمونتن كمون أب ورح ميازيا كلتشن 10 تشعتن أبيرترا مبصح زفت أمه بريزيدنت فيدرالاويت ريبوبليك صوماليا أبيرترا نايسرح مبصح يفتم الله غازيتنيا أرسيما سمرم زدلو تطبطب يسعب بريزيدنت إسياس أفوركي بزغبرلو عدمه مسرت بريزيدنت فيدرالاويت ريبابليك صوماليا محمد عبد الله محمد ناي كلتا معالتات ناي سرح مبصح نمفصام لومي ساعه 11 فرقان قدم قطري اسمراتيم بريزيدنت محمد أهقراوي معرفو نفرت أسمرا أبز بصحلو بريزيدنت إسياس أفوركي بناي كبر سلف زتسني أقبابلا غيرلهم أبتناي مقبال سنسرعات منيستر قديات وطياتو عثمان صالحن أما خار بريزيدنت آتو يمان قبرا أبن ترخيبهم نيرام بريزيدنت إسياسن بريزيدنت محمد عبد الله ناب ساعات دحر قصري أب داراش هاجر أب زكايد وق قدام يركب أب كلتا أو زمدنان نخلتين هاجرات أب زقدس زوباوي معبالتاتن سفيحن عميقن زته أكايدام كلتين مرحتي إيرتران صوماليان أب ورح حملة كلتشحن 10 شمونتن أبس مراس ممع كاب زختمان دحر زمدنان عب زلا كم زرعية تجنزيبام نسلساو زمدنا إيرترا إثيوبيان صوماليان بزمل قدما أب منغو سلسين هاجرات زتبس حسم ጽቡቕ ይግስግስ ከም ዘሎ ብምጥቃስ ንክልታው ዝምድናን ሱሉሳዊ ምትሐገጋዝን ከምኡን ዞባዊ ውህደት ክገብርዎ ዝጸንሑ ጻዕሪ ብዝለዓለ ክቕጽልዎ ተሰማሚዖም بريزيدنت إسياسن بريزيدنت محمد عبد الله بزعبا معبالة الصومال أب زقبرو زررب دما أب صومال سلام رقاتن معبالة نمسفان زكاير زلو تعري نقدميت يسقو مكانتولو صومال مولو بمولو بكلت أقراد دو اتبلو درجة خطبت حقنا اتتعري كقتصل مهنات هاقراو تكالات أورا دما نايمكل خالن تسطتان كمون داقم محواي قطبان تحت غرصن بزلا عليك السرحلو نزع لمازن موقع دما كلتين هاقرات كقبرو زيصن حاتعري بعد صفيتا كحيلو دحر مسممع كله معرخن مشارختن صومال بمسرت صومالوين زسرعوا قدامنتات صومالاو تكالاتن هاجراو عقمن زدل المتحققاس كغبرو تصويعام أبز قدام يركب بريزيدنت محمد عبد الله نيرترا سلتن صومال تغبرو زلا أب تاريخاون دلدل المحزنة زتسرت متحققاس مسغانا غريبهم بزيكازي بريزيدنت محمد عبد الله ببريزيدنت إسياسن كالو سمزي إيرتران صوماليان تسني كباب سيد شي بتيهم بريزيدنت فيدرالاويت ريبابليك صوماليا محمد عبد الله محمد أبورحت حملن مسكرمن كلتشحن 10 شمونتن كمون أبورح ميازيا كلتشحن 10 تشعتن أبيرترا مبصح كم زفتسمه يذكر بريزيدنت إسياس أفورك دما ب10 سلسن 14 تحساس كلتشحن 10 شمونتن أبي مقادشو وقعوي مبصح كم زكايده أيرسعن دحر سممع سلام إيرتران إثيوبيان أبزوبا قرنا أفريقيا نحبراوي ربحان وهدتن زعلمه سممعاتن مرداتن ككايد صنيحلهم حدا كابز سممعات زدما أمونغ إيرتران فيدرالاويت ريبابليك صوماليان زتبصح سممعم إذا سممع زي بمبصح كلتيوم بريزيدنتاتن لعلو سمزي كلتين هاجراتن كدنفعن كمعبلن صنيحلهم إنه دما كم أكلناتو بريزيدنت فيدرالاويت ريبابليك صوماليا محمد عبد الله محمد ناي كلتا معلتات ناي سرح مبصح أسمراتي لهم أرسيما سمرم كاب بيت منغستي نمسكنكي أرسيما بوليس إرترا بتشعة 10 دري أبس مرا أبزرك ما أكل بيت صحفته أبزك أنا عقبة قام سراح كلتشن 10 تشعة بمكياد أب مدبات كلتشن أسران زتيو أبتي حلفت جنافر صفاتن أزستي بوليس زبطاتن زتصفوا عقبة أزازي بوليس إرترا كولونيل محاريت أجاي أب زقرب وتصبصب تريو جبنات مسنا كلتشن 10 شمونتن كنا أسرن كله بشدش ميت هايت كم زقود لحبيرو أب كلتشن 10 تشعة بهاجر درجة مع التوي بقام أستا 30 شعة ترعنات جبنات كم تمزجبو فصمتهم دمام مبزحتهم بمتحوار حزبن بوليسين أب تحتي كوتتر كم زاتوز تقص كولونيل محاري أستا 800 ميت هايت كابت قدات أبو وانو مصر تخيلو ناب أخبار حقي كم زحلفه قليتو
ንሕግታት ትራፊክ ብዝምልከት ድማ ኣብ 2019 ልዕሊ 93,000 ተሽከርከርቲ ብምጥሓስ ሕግታት ትራፊክ ክኽሰሳን ከሎ 13,000 ሓደጋታት ከም ተመዝገበ ብሰንኪ እዚ ሓደጋታት 101 ሰባት ክሞቱ ከለው 2,000 ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም ኣብ ንብረት ዝስዓበ ክሳራ ድማ ልዕሊ 41 ሚልዮን ናቕፋ ከም ዝግመት በሪሁ ምስ ናይ 2018 ክነጻጸር ከሎ ተሪኦ ሓደጋታት ብነጥቢ 4% ከም ዝነከየ ዝበዝሑ ጠንቅታት ሓደጋታት ትራፊክ ድማ ሸለልትነት ተጠቀምቲ ጽርግያ ከም ዝኾኑ ተገምጊሙ ኣብ መደምደምታ ህዝቢ ከሳትፍን ከተሓብርን ዝድርኽ ሓደጋታት ንምክልኻልን ገበናት ንምቅላዕን ዝሕግዝ ዝምድና ፖሊስን ህዝብን ኣብ ምዕባይ ዓቢ ተራ ዝጻወት ውጥን ስራሕ 2020 ጸዲቑ ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ደቡብ ኣብ መዳይ ባህሊ ናይ 5 ዓመት ስትራቴጂካዊ ውጥን ኣነፂሩ ኣብ ምብጋስ ከም ዝርከብ ብሸሞንተ ጥሪ ኣብ ከተማ መንደፈር ኣብ ዘካይዶ ርክብ ገሊጹ ኣብ ዝሓለፈ ዓመት ንዘሳለጦም መደባት ብምግምጋም ኣብዚ ዓመት እዚ ኣብ ዘሰላሰሎም ባህላውን ስፖርታዊ ንጥፈታት ዘተየት ክፍሊ ኣብ መደባት ባህሊ ኪኖ ምምዕራግ በዓላት ኣብ ምሕያል ባህላዊ ንጥፈታት ኣገዳሲ ግደ ንምጽዋት ዘሎ ደኻማትን ብልጫታትን ብምልላይ ብዝለዓለ ክስራሕ ምዃኑ ኣብሪሁ ኣብቲ ዞባ ዘለው ኪላታት ብሓፈሻ ኣብ ምድህሳስ ስነ-ጥንታዊ ኣስራት ዝተዋፈሩ ድማ ብፍላይ ኣብ ኩዕታ ቅርሲ ዘለዎም ኣፍልጦን ተመክሮን ንምዕባይ ምስ ሃገራዊ ቤተ መዘክር ብምርዳእ ይስራሕ ከም ዘለውን ተሓቢሩ ንጥፈታት ስፖርት ብዝምልከት ድማ ኣብ 2019 ብፌደሬሽናት ተወጢኑ ዝነበረ መደባት ብምልኦም ከም ተተግበሩ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ዓውድታት ስፖርት ንምዕዛዝ ዝተዓመ ስራሓት ድማ ዘተባብዕ ውፅኢት ከም እተረኽቦ ተገሊጹ ኣብ መወዳእታ ኣማሕዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብቲ ኣብ ተስፋጽዮን ንጥፈታት ባህልን ስፖርትን ብዘይዕዙ ተሳትፎን ኣበርክቶን ከምዕብል ከምዚ ስለዘይክእል ጎኒ እቲ በኣካላት መንግስቲ ዝግበር ኣበርክቶ ህዝቡን ጸጋታቱ ኣጎሳጉስን ኣዋሂዱን ንዕብየት ባህልን ስፖርትን ተበግሶታቱ ከሕይል ኣዘኻኺሩ ምምሕዳር ንዞባ ጊንዳ ኣብ 2019 ኣስታት 28 ሚልዮን ናቕፋ ዝወዱ ትሕተ ቅርጻዊ ንጥፈታት ከም እተሰለሰሉ ኣብ ዝገበሮ ገምጋም ስራሕ ገሊጹ ኣብቲ ኣብ ከተማ ጊንዳ ዝተኻየደ ኣኼባ ትሕተ ባይታዊ ማይ ንምህብታም ሕርሻዊ ንጥፈታት ንምድንፋዕን ኣብ ምምሕዳራት ከባቢ ዓዲ ሹማ ደንጎሎ ላዕላይ ጸረት ሖፂትን ማይ ሓባርን 5 ንኣሽቱ ዲጋታት ክስራሕ ከሎ ኣብ ዕንደሊን ሖፂትን 2 ኣብያተ ትምህርቲ ከም እተሃንጸ በሪሁ ብዘይካዚ ማይን ሓመድን ንምዕቃብ ኣብ ማይ ኩዕታት ዝተፈላለየ ማእቶታዊ ስራሓት ከም እተኻየደን ኣስታት 20 ኣግራብ ከም እተተኽለን ክትጥቀስ ከሎ ተሳትፎ ህዝብን መሻርክትን ኣብ ምዕቃብ ሕሩም ህዛትን ምውሓስ ኣካባቢ ጽሬትን ዝነኣድ ምንባሩ ተሓቢሩ ኣብ 2020 ተጀሚሮም ዘይተዛዘሙ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ምጽፋፍ ቀረብ ጽሩይ ስተማይ ከተማ ጊንዳ ምውሓስ ኣብ መስርሕ ህንጸት ዝርከብ ኣብያተ ትምህርቲ ምዛም መስርሕ ምጥርናፍ ዓገምቡሳ ምስልሳል ከምውን ጽሬት ከተማ ጊንዳ ምሕላው ዘጠቃልሉ መደባት ክትግበሩ ምዃኖም ተገሊጹ ኣማሕዳሪ ዞባ ጊንዳ ኣቶ ዑመር ያሕያ ሓጂ ኣብ ዝሃቦ መዛዘሙ ቃል ዛጊት ተሰላሲሎም ዘለውን ኣብ መስርሕ ዝርከቡን መደባት ልምዓት ኣብ መነባብሮ ህዝቢ መሰረታዊ ለውጢ የምፁ ከም ዘለዎ ብምግላጽ ነበርቲ ብሓፈሻ ኣማሕደርትን ኣናበርቲ ድማ ብፍላይ ሱታፊኦም ከዛይዱ ኣዘኻኺሩ ኩባንያ መጓዓዝያ ሓርያት ኣብ መስመር ተሰነ ኣዲባራ ኣውቶቡስ ብምድብ ኣገልግሎት ከም ዝጀመረ ወኪል ኤረና ሓቢሩ ብምኽንያት ወግዓዊ ምጅማር ናይቲ ኣገልግሎት ኣብ ዝተገብረ ጽምብር ሓላፊ ኦፐሬሽን ኩባንያ ሓራት ኣቶ ንጉሰ ገብረ እግዚአብሔር እቲ ኣገልግሎት መቐጸልታ ናይቲ ህዝቢ ብርትዕ ዋጋ ስሉጥ ኣገልግሎት ንኽረክብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ምዃኑ ብምጥቃስ ነቲ ናይ 47 ኪሎ ሜትር መስመር ዝሕተት ክፍሊት 15 ነቕፋ ጥራይ ከም ዝኾነ ኣብሪሁ ኣማሕዳሪ ዞባ ፎርቶ ሳዋ ኣቶ ኣቡበከር መሐሙድ ብወገኑ ኣቐዲሙ ኣብ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያት ዝተዋፈራ ምድባት ኣውቶቡሳት ብዘይምንባርን ህዝቢ ኣብ ዕለታዊ ንጥፈታቱ ክሽገርን ኣደዳ ዘይርትዓዊ ክፍሊት ይኸውን ምንባሩ ምጥቃስ ካብን ናብን ኣዲባራ ተሰነ እተገልግል ኣውቶቡስ ብምድባ ነዚ ሽግር ከም እተቐልሎ ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣቶ ኣቡበከር ኣስዕቡ ምስ ምዝዛም ተጀሚሩ ዘሎ መስርሕ ህንጸት ጽርግያታት ሽግር መጓዓዝያ ናይቲ ከባቢ በብመድረኹ ፍታሕ ከም ዝረክብ ሓቢሩ ነበርቲ ምምሕዳር ከባቢ ኣዲባራ ብግዲኦም ኣቐዲሙ ስሩዕ ኣገልግሎት መጓዓዝያ ብዘይምንባሩ ብናይ ገሊና ኣሽቱ መካይንን ሎሪን ክሳብ ተሰነይ 60 ናቕፋ እናኸፈሉ ይጓዓዙ ከም ዝነበሩ ብምዝካር ምምዳብ ኣውቶቡስ ሓራት ንሽግሮም ዝፈትሕ ስለ ዝኾነ ኣገልግሎት ናይቲ መስመር ንምውሓስ ካብኣቶም ዝሕተት ከም ዘማልኡ ኣረጋጊጾም ፖሊን ዞባ ደቀ ምሓረ ኣብዚ ቅንያት እዚ ንተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣብ ሕግን ኣገዳስነት ምኽባር ሕጊ ኣብ ምስፋን ሰላምን ዘተኮረ ኣስተምራዊ ሴሚናራት ኣካይዱ እቲ ዓመታዊ ጸብጻብ ገበናትን ሓደጋታት ትራፊክን ዘጠቓለለ ርክብ ተምሃሮ ካብ ዘይሕጋዊ ተግባራት ነብሶም ክገቱን ምስ ፖሊስ ዘለዎም ምትሕባርን ከደንፍዑ ዝዓለመ እዩ ኣብቲ ልዕሊ 4500 ተምሃሮ ዝተሳተፉ ኣኼባታት ኣብቲ ዞባ ብዘጋጠመ 110 ሓደጋታት ትራፊክ 4 ሰባት ህይወት ክስእን ከለው 17 ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም ልዕሊ
10 ሚሊዮን ናቕፋ ዝግመት ዕንወት ድማ ኣብ ንብረት ከም ዝወረደ ተገሊጹ ገበናትን በደላትን ንምግታእ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብዝምልከት ድማ ኣዛዚ ፖሊስ ንዑስ ዞባ ደቀ ምሕረ ኣቶ እድሪስ ኣሕመድ ንቕሓት ንምብራኽ ዝካየድ ጎስጓሳት ዘተባብዕ ውፅኢት ርከቦ ከም ዘሎ ምጥቃስ ተምሃሮ ኣበርክቶም ክዕዝዙ ኣዘኻኺሩ ክቡራት ዓዘብትና ድሕርዛ ተሰሚ ሓፀር መሳገሪት ኣጉራዊ ዜና ሒዘልኩም ክምነሴ ደጊመ ምክታልኩም ብክብሪ ዕድም ባይቶ ወከልቲ ህዝቢ ፌደራላዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ ንምውናን ውልቃዊ ብረት ገደብ ዝገብር ሓድሽ ሕጊ ኣጽዲቑ እቲ ባይቶ ትማሊ 9 ጥሪ ኣብ ዝወዓሉ መጋባእዮ ነዚ ውሳነ እዚ ኣሕሊፉ ብመሰረት እዚ ሓድሽ ሕጊ ነፍሲ ወከፍ ፌደራላዊ ክልል ዕድመ ዋንነት ውልቃዊ ብረት ዝፈቅዶም ዜጋታት ከውፅእ ምዃኑ ንዝኾነ ኣብ ክልሉ ዝርከብ ወናኒ ውልቃዊ ብረት ንምቁፅጻር ድማ ኣገባብ ከውፅእ እዩ ብዘይካዚ ንግዲ ውልቃዊ ብረት ብሕጊ ክልኩል ክኸውን እንከሎ ኣብ ዘይሕጋዊ ንግድን ምስጋር ኣፅዋርን ዝተዋፈሩ ድማ ክሳብ 20 ዓመት ማእሰርቲ ክብየነሎ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ብመሰረት ፀብጻባት ሓይልታት ፀጥታ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ወርሓት ብዘካይድዎ መጠነ ሰፊሕ ስርሒት ኣሽሓት ጠበናጁ ልዕሊ ኣማይት ኣሽሓት ጥያይትን ካልእ ተተኮስትን ኣብ ትሕቲ ቁፅር ከም ዘእተው ፀብጻባት ይጠቕሱ ኣብ ኢትዮጵያ ዘሎ ብብዝሒ ውልቃዊ ብረት ጠንቂ ዘይምርጋእ ይኾን ከም ዘሎ ሰብ መዝናይቲ ሃገርን ግዳማውያን ተዓዘብትን ይሕብሩ روسيا أبز سالس تزي فتنة استراغة ميسايل زد تقلل وتهدر لمد كم زكادت حبيرة أزي أبز اللي بحر السخايد لمد مغطلتان ايتي وتهدر عقم روسيا نمعباي ككايد أنحنة فتات مخانو منستر مكل خلنا يتهاجر أفليت الله يخون مبر أزي لعل فتنة دمس يكون شاف زخل ميسايل استفتنا له لمد نهاجرات معرب بغندو دما نكيدان سمين أطلنطيك مالت نيتو زي محلال فو ملقتي كل وكم زخل وتهدر عن تنتي امتو اتستفتنا ميسايل على كل 10 كيلومتر رحقون زركب علامة بالركع كهرم تغلو كم زل لو يزقل زلو روسيا قدمه اسرع اصفي فتنه يغريتا روسيا قدمه اسرع اصفي لعل فتنه دمصي كونጭ افزخل ميسايل كم فتنه زحبرو صبصبات اتفتنه اب لعل نيتو شغلوت كفتر كم زخل يمتو اتخيدان روسيا قندي صدتاو سغات مخانا كحبر مصنحو يفلط حققت أكلات بريطانيا هاجروم أبو مودة نايزور حزي كاب أوروبا وحبرت كتوصل بقدام مينستر بوريس جونسون زغرب أمام أصدقهم أتم حققت أكلات بتشعة طريق أبزو على مجابايا أتأمامه 330 بكل 330 حد الدمسي كم زدقف وتفلتو بزد ما بزعبا موسى بريطانيا نل على 3 عامات استخايد دبلوماسي وسعري أبزعمت زي كتكبر زلو تخلو لعل كوين له زي بحققت أكلات بريطانيا توهيبو زلو وسنة نجست إلسابيت داغمويت مس فرمتلو كم حقي كتصدق مهانو تفلتو أبز حلف ورحت حساس أب سخايدة حفشوا مرجع سعوتك قدام مينستر بوريس جونسون موسى بريطانيا كابت حبرت 30 حد طريق لتشن اسران بزيت الترك تكبر مخانو محبار ويرسعن بريطانيا كاب اوروبا حبرت نمنصال اب 2016 حيال دبلوماسيات صعري كتكايد مصنحه صبصابات يطقسو منجس إندونيسيا جابان أب بحر الدبوب كان وفرك تكبر تعويت بمقربو مفحفح نايتن أبتكاب إجتا كم زلون زمنقطة هجرات كي جدد تسجيو إندونيسيا نزل تعويت زي تقرب زلا بقول دايلو لاونت ما يو أكل مس تشاينا أب حدش كركر آتي أب زلات اللوانيو بزد ما إذا إندونيسيا قريباتو زلات قلب نتقلت ياو زي مكداو مليسو كجادو كم زخل نتكونتات بقربات زكتات الوجناتي أمتو منجس إندونيسيا جابان أب مكفاف عسان تقلات ندادين زتكور وفرك تكبر يتقلب قريبو زلو جابان زحلف عامت ان اندونيسيا نطفتات مكفاف عسان معباي زحجز لعل 7 مليون دولار حاجز كم زجبرت الله صبصبات يحبروا اندونيسيا صتا مايو غزاتا اب موحس بقندو دما كابچانا كمصن زخل سغات نمقتا كم زنطفو زغلصت النفر توغ ابزغنيت زي ناب بحر دبوب چانا كم زوافرت ايرسان إيران نتي أمريكا صحابة له نيكولاس سمع بمتحسا أبو وشت كلت عمتها زيمل جزي نيكولاس أصوار كتم عبل كم تخل فرنسا تنقى فرنسا نزيه متنقى تازي تهب زله منسترات قدات وص أوروبا وحبرت نتكبر ونتنا يتسمع بزملكات لو مع 10 تطري أب كتم براسلس بلجيوم أب زكايدو خباي إذا 50 كيلو تو منسترات أب مانغو أمريكان إيران تفتيرو زله متفنان نابكيناتن تتقامنت نيكولاس أصوارن كيس ساغر بمسغا نمهدو زتك كايد توعم
ኣሜሪካ ኣብ 2018 ካብቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኒኩለሳዊ ስምምዕ ኢራን ድሕሪ ምስሓባ ዘይምቅዳው ክልቴን ሃገራት እናገደደ ክመጽእ ምጽንሑ ኣብዚ እዋን እዚ ድማ ናብ ጥርዙ ዓሪጉ ከም ዘሎ ጸብጸባ ይጠቕሱ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብሪጣንያ፣ ፈረንሳይን ጀርመንን ካብ ኒኩለሳዊ ስምምዕ ብምውጻእ ምስ ኣሜሪካ ክጽምበራ ብ8 ጥሪ ምጽውዑ ይፍለጥ። ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብዝካየድ ሽበራዊ መጥቃዕትታት ናይ ጠፊ ህይወት ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብልዑል መጠን ከም ዝዛይደ ተገሊጹ። እዚ ዝተሓበረ ትማሊ 9 ጥሪ ኣብ ምዕራባዊ ሸነኽ ኒጀር ኣብ ልዕሊ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር ብዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 25 ኣባላት ሰራዊት ናይቲ ሃገር ከም እተቐትሉን 6 ከም ዝቆሰሉን ኣብ ዝቃልሓሉ ዘሎ እዋን እዩ። ድሕሪ እቲ መጥቃዕቲ ብዝተኻየደ ምልዋጥ ተኽሲ ልዕሊ 60 ሽበራውያን ከም እተቐትሉን ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ኣፈኛ ሚኒስትሪ ምክልኻል ኒጀር ኣፍሊጡ። ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል ከም ዘየለ ዝሓበረ እቲ ኣፈኛ ብጨንፈር ዳዕሽ ዝተኻየደ ክኸውን ከም ዝኽእል ኣሚቱሎ። ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ዝካየድ ሽበራዊ መጥቃዕትታት ብፍላይ ካብ ዝሓለፈ ዓመት ዛይዱ ከም ዘሎ ጸብጻባት ውድብ ሕብራት ሃገራት የመልክቱ። ብመሰረቶም ጸብጻባት ኣብ ቡርኪና ፋሶ፣ ማሊን፣ ኒጀርን ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕትታት ናይ ዝተቐትሉ በርጌስ ቁጽሪ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብ5 እጥፊ ዛይዱ። ኣብቲ ዞባ ኣብ 2016 ብሽበራዊ መጥቃዕትታት ናይ ዝተቐትሉ ሰላማውያን ሰባት ቁጽሪ 770 ምንባሩ እዚ ኣሃዝ ኣብ 2019 ጥራይ ናብ ልዕሊ 4000 ከም ዝበለ ተፈሊጡ። ብሰንኪ ጸጥታዊ ስጋት ናይ ዝተመዛበሉ ሰባት ቁጽሪ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብልዕሊ 10 እጥፊ ከም ዝዓበዩን ተገሊጹ። ኣብ መወዳእታ 176 ሰባት ኣሳፊራ ካብ ከተማ ጠህራን ምስ ተበገሰት ወዲቓ ዝተሓምሸት ቦይንግ 337 ዝዓይነታ ዋንነት ዩክሬን ዝኾነት ነፋሪት ኢራን ብዝተኮሰቶ ሚሳኤል ተወቂዓ ከም ዝወደቐት ዘነጥር ጭብጥታት ከም ዘለዎ መንግስቲ ካናዳ ገሊጹ። ቀዳማይ ሚኒስተር ካናዳ ጀስቲን ትሩዶ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኪላታት ሃገሩ ምስ ናይ ካልኦት ሃገራት ተሓባቢሮም ብዘካየዱ ኣፈናዊ ምርመራታት እታ 63 ካብ ተሳፈርታ ካናዳውያን ምንባሮም ዝተገለጸት ነፋሪት ሰራዊት ኢራን ብዝወንጨፎ ሚሳኤል ተሃሪማ ከም ዝወደቐት ከረጋገጹ ከም ዝኻሉ ኣፍሊጡ። እንተኾነ ግን ቀዳማይ ሚኒስተር ትሩዶ ሙዳቕ ናይታ ነፋሪት ደይመደ ኢልካ ዝተኻየደ ከም ዝኾነ ሓቢሩ። ሰመዚ ምክትታል ሲቪል አቪዬሽን ኣሜሪካ ብወገኖም እታ ነፋሪት ብጸረ ነፈርቲ ሚሳኤል ኢራን ተወቂዓ ከም ዝወደቐት ይሕብሩ ኣለዉ። ይኹን እምበር ኢራን ነቲ ክሲ ኣሉታዊ ምላሽ ብምሃብ ነዚ ንምጽራይ ኣብ ዝካየድ ጻዕሪ ኪላታት ካልኦት ሃገራት ክሳተፉ ዕድማ ኣቕሪባ ኣላ። ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብርኩም ሸት سلام كم يتنعكم كي رات عزب تعرضوا زينا سبورت إنه زينا زغرب لكم ميكال حرقو. هجراو فيدريشن أتلتيكس كابزر دالوم عمتاو عبيت هجراوان ودرات أب كرمز السرعة هجراو ودر جويا مرور ناشونال كروس كانتري شامبيونشيب سنبت عصرتو كل التطري نما بالعسران كل تنجزيو أبنو زوبا بارتو ككايديو. أبز عمتاو ودر كاب كلن زوباتاتن منيسر مكل خالن استواتو مكراتن حدثتن تكات أتلتات بولكن بجانتاتن حياة ودادن زرع ودر كان صوارغو مدلواتو متصافيفو مهلاوم تحبير لهم. هجراو فيدريشن أتلتيكس يرترا دما كيراتاتو أقدمون أبتناي ودر بوتا بملا مساكلا سبورتي زوبا بموار أرلاي كرم مدلواتات صافيفو مهلاو أب زهابو حبرتاو تشغو غريتوم. هجراو فيدريشن أتلتيكس يرترا أبز ناي سنبت عصرتو كل التطرع عمتاو هجراو ودر بكلتي صوتاتات صاب ناي منسيات 18 عمت ناي جونيور ناي عبيتي ناي سفلا لرحكات ودرات كمون بكلتي صوتاتات زكاد حوسواس ناي مقبال بتري مالت ميكسد ريليز ودر سريع لهم زحالف عام تكلتشن عصوتو شعتنا أب كبابي من محدار عدايبتو زوبا ماكل أب استخايدة تمساسل هجراو ودرات أتلتا زوبا ماكل أب ودر سينير أتلتات بكلتي صوتاتات أب ودر جونيور دما بدك تبعتيو قبل المبال تشلم سلسته وناچو كوخونو كله أتلتا زوبا دما أب ودر جونيور دك أنشي عوتات بمخان نشلمات موقعهم زذكريو أبرات عزبت على تاوزينا سبورتس أبزي فتسم سلام